چھوسی تھوقما سکورے ستروقپو قضا نہ تھوکپی رگرگی غدونگ یسین یودپا خدا نہ تھوکپی رگرگی نو۔ حسینی غدونگ یسین یودپا خدا نہ تھوکپی۔ کربو بلائی سوبی سا گوین یود غدونگ مرفو۔ کھوری تھمبو سے یار عرشِ علا نہ تھوکپی رگرگی نو۔ السلام علیکم۔ GB2 news HD کے ساتھ ممتاز علی صابری آپ لوگوں کی خدمت میں حاضر ہیں۔ سب سے پہلے GB2 news کے پلیٹ فارم سے آپ سب لوگوں کو جشن ولادت امام حسین علیہ السلام کی بہت بہت مبارکبادیاں۔ آج ہمارے اس پروگرام کا حصہ بنے ہیں یوسف کھسمن صاحب، اور یوسف کھسمن صاحب سے ہم ایک کلام سنیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ امام حسینی منتخسی کھا ایمودیتا شہدائے کربلا گامی منتخسی یودپی۔ وانا دیشے بونگ ڈانا فن چُوگت۔ چھوسی تھوقما سکورے ستروقپو قضا نہ تھوکپی رگرگی نو۔ چھوسی تھوقما سکورے ستروقپو قضا نہ تھوکپی رگرگی نو۔ حسینی غدونگ یسین یودپا خدا نہ تھوکپی رگرگی نو۔ حسینی غدونگ یسین یودپا خدا نہ تھوکپی رگرگی نو۔ ژھنی کھوری نہ ہلتوس نام بیُونگمہ ژیگوید حضرت حر لا۔ ژھنی کھوری نہ ہلتوس نام بیُونگمہ ژیگوید حضرت حر لا۔ رگن٘وے نم لنگسے نہ شربی نیما نہ تھوکپی رگرگی نو۔ رگن٘وے نم لنگسے نہ شربی نیما نہ تھوکپی رگرگی نو۔ ہلتوسی کربو بلائی سوبی سا گوین یود غدونگ مرفو۔ ہلتوسی کربو بلائی سوبی سا گوین یود غدونگ مرفو۔ کھوری تھمبو سے یار عرشِ علا نہ تھوکپی رگرگی نو۔ حسینی سی کھوری سلفی مُتیک کُن ژل ژھغی لم پِنگ۔ حسینی سی کھوری سلفی مُتیک کُن ژل ژھغی لم پِنگ۔ کھوری لقپو اشی رمزے سرا نہ تھوکپی رگرگی نو۔ کھوری کوخمو پہ تھلفی دے تھونے سا اصغری زوم بیاس۔ کھوری کوخمو پہ تھلفی دے تھونے سا اصغری زوم بیاس۔ تھیاغین شخ میدپو تھیاغلوکسی تھن٘ا نہ تھوکپی رگرگی نو۔ حقی کھہ دُوکسے شو قاسم لہ بیانگسی پہ شیسید ن٘رمو۔ حقی کھہ دُوکسے شو قاسم لہ بیانگسی پہ شیسید ن٘رمو۔ فیاغی ہرکنفو اشی رمزے زن٘ا نہ تھوکپی رگرگی نو۔ حسینو مِن نی زیربی دے حدیث پو بی دیرِنگ ن٘ر بید۔ حسینو مِن نی زیربی دے حدیث پو بی دیرِنگ ن٘ر بید۔ نبی سا خامِسے آلِ عبا نہ تھوکپی رگرگی نو۔ بدون٘و شیس کربلا تھونمی دے لم کُن یود نہ سی ٹق ٹق۔ بدون٘و شیس کربلا تھونمی دے لم کُن یود نہ سی ٹق ٹق۔ حبیب لا زینبی فیاقپے دعا نہ تھوکپی رگرگی نو۔ لیکوینگ تھونگسے ببی سر پو سکینی ستروق مہ لوس رگوینو۔ لیکوینگ تھونگسے ببی سر پو سکینی ستروق مہ لوس رگوینو۔ سونے یودپِن پہ دخسن سا ببا نہ تھوکپی رگرگی نو۔ فوجی کھہ تھونفی کھسمن پو سمین چی ژھن نیما ن٘وین یود۔ فوجی کھہ تھونفی کھسمن پو سمین چی ژھن نیما ن٘وین یود۔ بتولی فیاقپے لقفِس پو چھیما نہ تھوکپی رگرگی نو۔